पुलवामा की एक फैमिली हमारे साथ मौजूद है। ये फैमिली SMHS के बाहर खड़ी है। इन फैमिली का एक दावा है और काफी सारे लोग इस वक्त यहाँ परेशान हैं। मोजी क्या मसले मोजी तो बैठा नाव क्या दीदी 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 ऑपरेशन बची صبورا جانس صبورا ارشید بٹ أمس نستي ابريشن أم پتن دوپن وان کوریم کو اس دوس اس کیا چھن پر وے کارم مانا گر یہ ائت گئی اس کہی بج رہی گائی أم سونی کے تلے ابريشنس کیا سونی ابريشنس دون تری سونی دون تری پانچن بجن تان چھن یہ نئی کہ أم پچھس می ہے کوئی ہور کھس کے یم چھ پیارا ٹھیر تس نیبر کائی اچھا سارے پیشنٹن کڑا مگر مجھے گھنٹہ ہاٹس خبر کیا بہ گئیس لائبریری کن کیا وانا یہ اوت ڈاکٹر کس ہسپتال کس یہ پلواما گونگو مگر شوکت ٹاکا سہ یہ نوکری امی کور آپریشن ام ون یوت نرس ہانن مس بی ون یت ات نرس امس دپ اس گھ نزدیک اگر وہ گئی اگر ون امس مشک ژور گو اگر امس مشک ژور گو امس چھنا پتہ اس ہاونی ام اب وات جلد یہ ہسپتال اس پیارا ساری اس پیارا ساری اس وچی نا آپریشن ثنک نا آپریشن کت پنچہ ساس ترہ پانچ ترہ ساس ون پانس تھیٹر پیس ون پانچ ساس مشکس مونگن کوت تان کمرس مونگن کوت تان اس دس اس دمو اس گھس کور گھن ٹھیک دپو کور اس زیاد خون اس کور دپن امس ماس کھوت بیس امس پارج ہاں ام پتن دپ اس مگر نا اس ہاں بچی نا اس ہاں کی یوتان اس یوت بوت اس بچی وچ اس ہاون بچی اس ہاون بچی اس ہاون بچی اس کیا کور بچی اس ون گند ون بچی ڈاکٹر کو ہاں پریویٹ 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 ہوس پریویٹ ترویسٹی ایم اے سی کور یسم کشمیر یونیورسٹی کور گربار ہسپتال خبر اس نا وچ بیمار نا وچ اس کیا اس وچھے نا یتان اس ہمبر اس اس چھ آمت نسم نسم اف آئی آر توٹ تو اف آئی آر دپا چوٹ بیت چھن پائی مردن چھ سا پائی سا چھ مردن پائی سا چھ مردن پائی تم چھ مارد اس پائی چھ اچھ اس چاران پیاران یم چھ نیمس کڑوئی اچھ نیم کڑوئی اچھ چھ نیم کڑوئی اچھ چھ پہ ون تک ملازمہ سوا سوا دک ایڈون ہسپتال تمس مشک اس پہ درائی گاڑی نیری گاڑی رکاو یہ نئی کور کور اس ون سا یہ کت کمائی اگر امس مشک ژور گو مے دین ثبوت یہ کیا ژول ڈاکٹر ژول ڈاکٹر کیا ژول پیشنٹ کیا ہوون نہ اس یہ سنا پیشنٹ ہم اگر اگر بھائی انسان مائی ڈاکٹر سنا مانن امس انجس ڈیر گو ڈیر گو یہ ایم کیا جو نہ ہو تم پان ہو تم کیا نہ ہو گس بچی ما ونو کیا چوار صد اچھ بچی اچھ بچی نہ بچی اچھا بچی بچی جتنے بھی ناظرین اس وقت ہمیں دیکھ رہے ہیں میں آپ کو بتانا چاہوں گا کہ یہ پوری فیملی جو ہے یہ پلواما کی ہے اور ان کا یہ دعویٰ ہے کہ ان کی بچی جو ہے وہ بیمار تھی انہیں نزدیکی پرائیویٹ ہاسپٹل میں شفٹ کیا گیا اور ان سے پیسے بھی وصول کیے گئے اور ان کا آپریشن بھی کیا گیا اور حالانکہ ان کا یہ بھی دعویٰ ہے کہ اس کے بعد کوئی بھی ڈاکٹر جواب نہیں دیتے ہیں اور اس کے بعد یہاں پر لاتے ہیں SMHS اور یہاں پر ابھی تک جو ہے نہیں کچھ جواب مل رہا یہ تصویر میں آپ دیکھ سکتے ہیں کیا حساب بنا ہے